السلام عليڪم ناظرين اوهان ڏسي رهيا آهيو H R G D news ۽ آئون آهيان Wazir Unar. Chairman human rights justice and defender organisation advocate Abdul Wahab Abbasi طرفان حيدرآباد ۾ مستحق گهرن لاء مفت برياني جي پيڪيٽ پهچائڻ جو سلسلو اڄ ٻئي ڏينهن به جاري. جڏهن ته director complaint cell Samreen Mirza, madam Shaista Shakir Khan, Ejaz Ahmed Faheem ۽ Hyderabad جي ٻين عهديدارن پوري حيدرآباد ۾ وڃي گهر گهر برياني جا پيڪيٽ ورهايا. ان موقعي تي director health support programme Bilal Mallah media سان ڳالهائيندي چيو ته اسان جي هميشه ڪوشش رهي آهي ته انسانيت جي خدمت ڪيون، ان سلسلي ۾ اسان حيدرآباد ۾ مستحق گهرن کي راشن پهچايون پيا ۽ ان سلسلي ۾ اسان اڄ ٻئي ڏينهن به حيدرآباد ۾ گهر گهر وڃي برياني جا پيڪيٽ پهچايا آهن. ايڇ آر جي ڊي نيوز ۾ في الحال ايترو ئي وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لاء ڏسندا رهو ايڇ آر جي ڊي نيوز.